Bundan şekavre me heye ê haletê me mesela ne pok nakin hele germade mesela dün kêmayî wan heye mesela tişt heye şare mesela germade hene girakir êdî şînê xwe belav kir pok nakin ro nakin yani. تطلب خرابية. تمام. ناكي مشكلة تنك وأز نا ترى بيتاجي الشكل تاع مكي هذا الشكل تاع الراكمة مشكلة تانية وسبب إن شاء الله مشكلة إن شاء الله. إن شاء الله. خديجة محمد بلدي شرداري كوباني دا جدگرم المكتب شكاوي دا. با مكتب شكاوي ما نفعل بيا ما مكتب شكاوي ما شكوي ملت ام حل دكن. يعني چه شكوي لسر بلدي هبه لسر عماله هبه لسر موظفين هبه لسر کتکاری کتی دا کار دکن هبه لسر ریفبری هبه. ام چاره سری جیر دبینن ام نخوازن مزم ببه. لسر مشروعی هانت که بریو دارن. پر مشروعي ما نهو بريفو دورن اي صرف صحي اي اوي. پر مشاكل تيدو درد كابن ملت شكوي تي رود كي مثلا شكوي ما ام نبس انه دقينا ريفبري ام شكوي خب بجد كن انه شو بيت كابن الا حل بي حل نبي كو چتو كي حل ببي هي بپران حل دبي هي ام جيرو يردمي دكن هيك او ناج كي مرا يردمي دكن ام چارسر دكن مشكلة خو. اكتري مشكلة ملات جي ام بين سر صرف صحية سر اوفيا سر مشاكل وأنا يومينا. يعني حرور بري خدتنا موتين. يعني الحمد لله حين وادت چارسری نبی تنه. هر تشتک چارسری جیرو تدین دهنی مشکله کار مشکله آوه بو. ای آوه ای صرف صحی مشروعی ما کولان دنا ورگو مشکله لوی داری در کتی. هاویل گو از که چطور ام کتنا پیشی هم چون ما شرکت آوه رو شور کرد. در ما ارتی خو وان دو چکر گو تمام از وان رو مشکله وان حل بکمه. یعنی چه مشکله به؟ ت چارسری جیرو الا وی وردین يعني تشك چارسری جیرو نه تنه. طبعا ملت که رخنه خواه كانه در بس مكتب شکاوی ببه. و چارسری جیر شکاوی رو وردین و حل ببه و ت مشکله جی در ناکه يعني كانن فورا در بس مكتب شكاوي ببن و مشكلة خواه ببيجن نها جينا هنا كو بلدي نگشتي كي كو يعني شكاوي ملت هبه كو بلدي نگشت بيكي ام نهال به داره حاضرن. چه شكاوي ملت هبه ام لوان گداری بکن. که رخنه خواهنش کنه در بس مکتب شکاوی.